كما يكنيهم حراي دغنيهم كمزي صلوت كلنا زنببكو نلومي أدالي دلخو تمرتي ويدما سكتي أبزريا ملأختي بطرسيو من البات باولوس تيله كمزي نزوم دكنا لو خلو هسي خلو لويل نانصوعهم كم غيركم تردوني باولوس تيله مالتي منبر ملأختي أبزريا ملأختي بطرسيو كاب كلتين ملأختاتو ناتنا خفكي قزارب اجزي أبيهر زتمسجنا يخون زي أبيهر يبارخ أوريا بطرس نتوم تقدمت ملأختو أبتا بزجزي ترك تبعه لا تسوع زلا مدري أو أزنبرو أمنتي تخل أي تقاني نخلهم كم زناتنا زعينتا تقدست امنز تقبلوا ويدما استمقلوا الى ومالو سلازي سا كمزي حفشاو ملأخت تمثل تقوينوتي نامنتي مخانو نصريو اغزيابير استمسغنا يخون باولو بطرس نزم ملأخت زي كصحف انكلو اغزيابير يمسغنتم صحفلهم زنبرو تدرستي ببزوح اكلاوي مكرا ببزوح بدعي زربا ناي عبيات ناي زي امنتي فلاسفاتاتن مهراتنا زبلون كم دما ماخلهم بوزحات حسوتي ممهرانن نبياتن زچنقو زنبرو امنتي وصحفوا امو نزيهم كنزيلو تزاربو اغزيابير يمسغن معراف سلسته مودات ادلا ملأخت مالتيو فقدي حده اتم فقراتي زحجز صحفلكم زلخو خلايت دبدبي ايا قدم بقدسات نبيات تبهلن قالن بهوارياتكم كابغوتانان مدحننا نزرخبكم موت ازازن من تذكروا اليه بغلطياتن ان اذكركم نتغرو حسابكم انقحو اللخو الو اغزيابير زتمسغنا يكون انتي مسل كابزا قنبات صنحو تقسي اقدمهم هواريات كم زصحفوا ولا دحر باولوس كابتي عبد طببو زصحفوا يللمو سلازي دحر الى خم تصحفت ملأختي يرئنا اغزيابير زتمسغنا يكون ولاو ناو بهوارياتكم زتصحفن زتبهالن الو سلازولو اغزيابير يمسغن من البات نمصنعت قطعمنا كلتين ملأختاتو كابسوساس كاب 7 عامه مرز زلو غفح زبل رينج او خم تصحفه نردا اغزيابير يبارخ الذي هواريا بطرس إذا سب أيدون دوا بالكو خير ويدما إذا هواريا صحفي قبل يجزي أبير مسجد هواريا بطرس أنت يوز قبر زلوا يذكرهم يو زلوا أجزي أبير يبارخ كم تقدم زبالكو بزحت أزيوم حسومات بفلسفنا أزيوم لعلي زوجحو فلاسفاتات النيرومسي يلا قصلوا من يباج أولو من سلزنا ورو نعوم دو يلوم كم كتلو زخلهم معدا يمعلوم الله بتا حدا شنخ كأ جزءات روما زنبر اللو جزء سلزخانة يا أسروهم سيفوهم سلزنبرو نعون زسكرهم معدا خمعلهم إلو بمذكر إنك حكم الله خلوهم أفتم معرف سلستنا مدة أتزل عمل أخت خمسة أنا خا بزحات حسوتي نبيات ممهران تنسيهم سلزنبرو نعم دو يلوم كم كتو متان خلو يذكرهم الله أجزي أبيهر استمسجن يخون سلازي أفكر بطرس معرف كلته عسرت خلته كم إن ريو بزحات انتهينا لنا زحميوهم كم قبرت كجيرهم زحميوهم زباج أولهم كم تقوانا عنا وكازولنا كم زتقبريهم كم زتفليهم زولنا كم أو نعم مبلوهم نيرهم يا ماما سلازي بزعبهم كفو نجر زبلوسي إنهم متان كحفرسي أبكدميهم أكايدهم أتطبقوا إلوهم بنابرهم خنوا زلوهم خدوا زلوهم متان محمي خير قبلهم متان منكف خير قبلهم بتنكر خمل على سخلو معيدوهم زترحي أكل كا كم زخايلوهم زي أبير مسجن كم زي سقول كم خاطر حقي كونسي بفلت التملي خاد دفن خد قبر كأمتان كتقلسي كم زي لوهم زي أبير مسجن نقولتنا يسوع كريستوس بلبخم قدسوهم بر بزعبات أباهم زلا تسفى مخنيتان زحتكم زبل ملاش نمهاب كتكلو اتدالهم كونوا إلو أجزي أبير يبارخ بهوت بقالك الدولك نو كمزي باخت بالمتان كتكل أجزي أبير مسجن بخلو دلوات كخنو أذكرهم أزز حفي أجزي أبير يبارخ زي نتوم أفهم زهابهم زباج أولهم ززاربهم verbal abuse بحال كم بوجرهم زشجروهم سبات
متان كمكتو خلو أزيلو ومالو እግዚአብሔር ይመስገን نتخلأي كأ نزيهم التصوعهم كريستوس كأ أسأسرو متان كسعب إلو أرى أحد يقولكم سليهم مكرات جبه نسو تنقل أبا في تنخبه منهم مخصصي أين ورم جنا كأ زرخبو مكران فلطوينا سلزين إحنا كأ أسأسرو متان كنسعب إلو أرى أحد يقولنا حلفيو እግዚአብሔር ይመስገን መከራ ከአ ጸጊቡ ስለዚህ ይሉ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ምዕራፍ 1 ቁጽሪ 10 ናይ ካልኣይ ጴጥሮስ ማለት እዩ ስለዚህ አቱም ሕዋቴ ንጽዋዕኹምን ምሕራይኩምን ከተጽንዕዎ ኣዝኹም ተጋደሉ እዝን ተገበርኩምሲ ከቶ ኣይከተንደልህጹን ኢኹም ኢሉ እግዚአብሔር ይባረኽ نمنتاي تصوعهم يلو أسروا متان كسعبو بمكرا محلاف كم زلو أميتو ويدو ما نجيرلو جناح أسيبة مكرا بتسببات حيتكم متان كي تترفو نتصوعهم من محرايكم من كتصنعوه تجادلوا إلو أجزي أبيهر يبارخ توم سالسا يا شجرت سبات وتوم أما أخلت هزبي أما أخلت محبر زنورو حسوت ممهران حسوت نبيات اليوم انتهي بلون يرم مسيلكم مسعدا قدم حجي خوينون ديون دابلو نلبي نايتهم مأمن يشبروه نيروم يوم أمو كم زيلو معدو أتم فقراتي هزي انتهي له شح معالتي كم حنتي إلو سامبل هيبو ويدو ما كم زي illustration هيبو يسوس كريستوس جنا كمتسيو زبزلو كارو سبات متان كدحنو أيو أمبر إلو كم إلو مالتي እግዚአብሔር ይመስገን ስለዚህ ለመጽአት ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹም بزي نورن بزي منقبن بسلام أبقدم يختركبو تجادلو مسبلة عسر شوعات كم زيلو دقيماتهم فقراتي نزلنا فلتكم سي بسحتاتهم سد زغدو زلو تسحبكم كابسن عترسكم كي تودكو تحلو إلو እግዚአብሔር ይመስገን سلازي እግዚአብሔር ይባረክ نتوم حسوتو ممهران دو كنبلوم كنكئل نزقت منا مكرا بعوت كنسقرو كنكئل نتوم مباجوتون أفهم كنعبسو من كانت حزو من متان كنكئل سي أمود داتا وزري عسر شو مونتي كمزيلو معلو بتسقان بفلتت قويتانان مدحنينان يسوس كريستوس دا عبيو نو حجن معلت زل ألمن كبري خنوي لخا نأملاخ كبري هبو ملأختو عزيو እግዚአብሔር ይባረክ كلهم توما قدمنا انتقصهم زنبرنا كابز تفلالي أنفت زمتو مكراتاتن صبباتاتن نزازل لا محبرون يغنفوا والو مو كم تحوي أنا دما قومو دو كنبل متان كنكئل كينوت مكرا بعوت كنقعاز كينوتهم مباج أوتي كنسكر كنكئل نتوم أما أخلتي حبرزتن سو ممهران حسوت ممهران النبيات نون عدل كنكل أمتان كنكل سي إحواتي أنا نسخمن بفلتت قويتانان مدحنينان يسوس كريستوسن بتسقى أملاخن كن عبي كدلينا يمو بزي نعبة أيو أرستي مهروي እግዚአብሔር يبارخ كمتي نولادو زفكر ولادي እግዚአብሔር አዝዩ ስለዘፍቅረና معباينا موسخنا مسجارنا هرر يبلون إيدالينيو أيناي ولادي خباهم ودو قالوا قل عهوينا ختنا برز دلي أنت عبرين سكف أنت حسرين سكف لي كونان زي نوحي زي جفة زي قب زي كونان نبل سلازي እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር አምላኽና ካኸውም ሎሚ ጽባሕ ካብ ጽባሕ ድሕሪ ጽባሕ እናወሰኽና ክንከይድ እናዓበና ክንከይድ ባህጉ እዩ እግዚአብሔር ይባረክ ሓንታ ሓብቲ ከም ብዝሕ ዘመኑስ መምሃራን ክትኮኑም ተገባእና እንተበልኳስ ኣይፋሉ ዳኒ ሎሙ ዳ ሓሊፍናኮ ዳይሬክተራት እኳ ምኾንና ኢላትንሞ ሓቃያ እግዚአብሔር ይባረክ ዋላ እኳ ትጠቕሲ መምሃራን ይብል እንተሃለወ ግና ከኣሲ ከምቲ እግዚአብሔር ኢንቨስት ዝገበሮ ኣብ ሂወትና ከምቲ ዛ ማሕበር እዚኣ ኸማን ትገብረልናን ትቕርበልናን ዘላ ማእዲ ፍልጠት ሲ እግዚአብሔር ይመስገን እዛ ማሕበር እዚኣ ብመምሃራን ከተጥለቅልቕ ይግባኣ ሓደ እኳ ዘየገልግል ክህሉ ኣይግባእን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን أما نعبد لنا كافت مال سيلو مدو نحيش لنا أجزي أبهر مسجن
أف جزانا قرب أنت اللي خمان قبله مصباحنا عبيت النوسخت كتكيد نريعنا أمه هيوتنا خي كم يسجع قردلو دوس دنك خوينا أملاخ بحث بالهيوت ننبر لنا حدا رحواته أجزي أبي رستمسجن يخون كم جي كون كون زبل زلخو كاب قدمي أقل قولتنا ود مزمر كابتي مسجر ممرق قبيع مقبرة كون كون زبل زلخو قبل بخاز قمت فلتت قالون فلتت أملاخن اللوكادو بتصقا قبلو مين صباح نحشكات خيد على خادو أجزي أبي هري بارخ هوت زلوا زبل خلو يعبي لوت السجاجر يمو بهوت كساب زحلنا كم خن كون كدلنا يو أجزي أبي هر زتمسكن يكون أجزي أبي هر أتخو جبرو زقبو جيريو أتخو جبرو زلوا جيريو نسو محرن صقاونيو نسو أجزي أبي هر مسكن أبزحو صقاي هبيو تيتوس كم زيلنا له صقا أملاق تقليص يمو نخل سب مدحان أمتيو إلونا أجزي أبي هر مسكن أجزي أبي هر بارخ كريستنا كجمرو بصقايو كسنورو بصقايو كسع موداتا بصقايو ازي سلازخونه እግዚአብሔር ይመስገን بصقا عبيو إلونا زلو እግዚአብሔር ይባረክ ስለዚህ مدحنا بصقايو كابانا نبلو كابرسنا نبلو منم سلازنا بري أيكونن مدحان رخيبنا ولدو خوينا كم موتنا في وقت سجاجرنا እግዚአብሔር سلازفكرنا تصقو هبنا نتصقى بأمنة تقبلنا يو حدا كواخي مكحلنا لو مش كابغورا أيكونن تايدا بأمنة بتصقاهم زدحنكم إذا خاوه بت أملاخ ينبر كباخاتكم أيكونن إيلونا لو እግዚአብሔር يبارك من الوقت بزعبو يكونن بزارب زلو خيتبلوني برقت زم سوات زياتهم بتصقى مدحان زرخوبو سباتهم كنا أسي خذكر سلازلني مدحنا بخمو بتصقايو أقل قلوتنا أنت خونون بخمو بتصقايو እግዚአብሔር يبارك إفسون 4:7 قنا خيب مسفرو هبت لنفس وكف صقا توهبيو إلونا الله እግዚአብሔር يبارك زب قدمي زلو حزبي لكاي فلت اندا خوينو ايلله اندا خوينو يصقو انبر لنفس وكف بمسفرو هبت صقا توهبيو نأملاخ كتغلغللو نحزب أملاخ نبرخت كتكونلو إلو እግዚአብሔር صقو هيبكا الله እግዚአብሔር يمسكن ስለዚህ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 بملومتهم وهبتات منفس قدوستهم صقا نصقا وهبت እንብሎም አውለው አብሮም የሎ ኤፌሶንቶም 5 ሚኒስትርስ ይብናሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ነፍስ ወከፍና صقا أملاخ الله زادلن تايو نفس وكف كم تتقبلوا وهو تصقا كم حياوة مقبتي نايتو بزوح زعينة تصقا أملاخ نحد حدكم تاقبري لله أقلقلو كم تزتوهبنا تصقا እግዚአብሔር يمسكن كم تزتوهبنا يو عينة تصقا كم غيرنا أبزحو تصقا هبنا له أبزحنا خاخنا قلقلو يدلي እግዚአብሔር يمسكن إلي حسب أنا أبيت كريستيان كابتم بدقة خينهم زباجون العلي كابتم سلطان سلزلوهم زأسرون ذكلابتون العلي كابتم النفلطمن إن لليومن حسوت ممهران نبيات العلي تصقو زي للين أو زي تصقو زقلقل أقلقالن كأسي أشقاري زقربوك سلازي እግዚአብሔር ጸጋ ይቡናል ሎ ካበልና እግዚአብሔር መሐረን ጸጋውን ካበልና እግዚአብሔር አብዝሑ ጸጋ ይህብ ካበልና አማ አኸልና ኻኒ ጸጋሎ ካበልና እግዚአብሔር ይመስገን ጸጋና አለሊናዶ ጸጋና ሒዝና ኸፍፊልናዶ ወይስ ነገልግላሎና አብ ጸጋና ኸነገልግላለናዶ እግዚአብሔር ይመስገን ሶሪ በገጋ ኸይተሩዱኒ ማይክ ስለዛ ሐስካ ጥራህ ሰባኺ ማይክ ስለዛ ሐስካ ጥራህ መምህር ኮንካ ማለት አይኮነን እግዚአብሔር ይመስገን ልብስ ስለዚህ ተከደንካኻ ዘማራይኻ ማለት አይኮነን እግዚአብሔር ናይ መዝሙር ጸጋ ስለዚህ ሀበካኻ ዘማራይ እግዚአብሔር ናይ መምህር ጸጋ ስለዚህ ሀበካኻ መምህር እግዚአብሔር ናይ ምስባኽ ጸጋ ስለዚህ ሀበካኻ ሰባኺ ትኸውን እምበር እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኾነ አይኮነን ስለዚህ ሓደራ
كنشجر كينركب እግዚአብሔር ጸጋው ይህቡ ከብቅዕ ኮፍ ከይንብል እግዚአብሔር ጸጋው ይህቡ ከብቅዕ አብቱ ከነገልግሎ ዝግባእና ገዲፍና ኣብ ዘይ ቦታና ኮፍ ከይንብል ሲ ሓደራ ክንጥንቀቕ ግባእና እዩ ካልእ ድማ ከም ዝኽብል ደሊ ብጸጋው ይግልገል ካብ ኮነ እግዚአብሔር ካብ ሓይለይ ካብ መንፈዓተይ ካብ ፍልጠተይ ንብሎ ካብ ዘይ ሃለወ እግዚአብሔር ይመስገን ገለ ነገር እንተኾይኑ ንዕኡ ክብር ንሃብ እግዚአብሔር ይኽበር ስለምንታይሲ ካብ ጸጋው እዩ ስለምንታይሲ ካብኡ እዩ ንዕኡ ከዓ ክብር ይኸውን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ አቶም ዘይነገልግል እዋ መኽሊትና ከነሽርፍ አቶም ነገልግል ኣለና እንብል ከዓ እረ በሐቂ አቦታና ኣለና ዶ ርእስና ክንፍትሽ ጽቡቕ እዩ ስለዚህ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ብጸጋ መድሓን ረኺብና ብጸጋ ከኣና ገልገልና ንኣምላኽ ባህ ከነብሎ ንኣምላኽ ከነሐጉሶ ንሕዋትና ከኣ ንበረኸት ክንከውን ጸጋና ነለሊ ብጸጋና ከኣ ነገልግል የኣኽለኒ እግዚአብሔር ይመስገን ካልእ ናብራና ኩሉ እውን ብምንታይ እዩ ብጸጋ እዩ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር መግላጽ ቃሉ ምስሃበ እግዚአብሔር ሐሳቡን ምኽሩን ምስገለጸ ንዕኡ ክትገብረሉ ዘኽእለካ ጸጋ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ብጸበባን ብመከራን ክትሐልፍን ከለኻ ንዕኡ ዘስግረካ ጸጋ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ገለገለ መከራታት ሓሊፍናዮም ክንከውን ንኽእል ኢና እሞ ግና ኸኣሲ ከመይልና ሓሊፍናዮም ይገርመና ብጸጋ ኣምላኽ ሓሊፍካዮ ሕጂ ኸኣ ዝጸጋዚ ኣሎ ከሳግረካ እዩ እግዚአብሔር ይመስገን ኣብ ቅድሜኻ ዝተገተረ ከረን እዚ ደኣ ከመይ ጌርካ ክስገርዩ ዝበልካዮ ጸጋ ኣምላኽ እንተደኣ ተደጊፍካ እግዚአብሔር እንተደኣ ረዲእካሲ ኣብ ቅድሜኻ ጎልጎል ኮይኑ ክትሪኦ ኢኻ ግልብጥ ኢልካ ተሪእኻዮ እኮ ጎቦ እዩ እንተኾነ ግናስ ልክም ብጎልጎል ሰጊርካዮ ጸጋ ኣምላኽ ስለ ዝበዝሓልካ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረኽ ስለዚ እዚ ጸጋ እዚ ክበዝሓልና ነገልግለት ዝኸውን ጸጋ ይኹን ንህይወትን ናብራን ዝኸውን ጸጋ ይኹን ክበዝሓልና ሲ እግዚአብሔር ይመስገን تحت كنبل كدلنا يو እግዚአብሔር ይባረክ ቆሙ ስለ ዝበለጥ ቃል አምላኽ ንዑብያት ይማዓቶም ንትሑታት ግና ጸጋ ይህቦም ኢሉ አሎ እግዚአብሔር ይባረክ ኣብ ያዕቆብ 4:6 ቀዳማይ ጴጥሮስ 5:5 አሎና ካለ ኣብ ዕብራውያን 4:16 ዘላውን ከምዚ ይሉሎ እግዚአብሔር ይመስገን محرت متان كترخبو بجزء سبب أزخون رديت كأ متان كتقبلوسي بتبعت نفس فان صجع أملاك ربو إلونا لومو أره كده مكرا مكتأمنا كده سبب أممسوسي أقدمنا እግዚአብሔር أبكر ماي نزلوا زبالة كله كسجرلوا زخلني حيلن صجعن كتعتقنا اللي الله مبال يكاليو እግዚአብሔር يمسجن بتبعت نفس فان صجع أملاك مغرب كدلنا نايو تحت كنبلن حرر كنبلن كندلن كنصلن يدلنا እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ምናልባት ኣብዚ ቦታ እዚ ኾንካ ብዛዕባ መከራ ክትዛረብ ደይ ጥዕም ይመስል እሞ ግና ኸኣስ እንታይ ገጥመና አይንፈልጥኒና ኣብ ቅድሜና እንታይ ኣሎ አይንፈልጥኒና ስለዚ እግዚአብሔር ይመስገን ንዕኡ ጥሒስካ ክሰግሮ መታን ክትክእል ጸጋ ኣምላኽ ድልው እዩ ጎይታ ምባልን ትሕት ምባልን ይደድልየካ እሞ أنا دما ጸጋ እግዚአብሔር ይብዛሓልኩም ይብላለሁ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ክርስትና ጀሚርካ ክሳዕት ውድ ብጸጋዩ መድሓና ብጸጋዩ መገልጋልና ብጸጋዩ ናብራና ኩሉ ከዓ ብጸጋዩ እሞ እግዚአብሔር ይመስገን ካብ ጸጋ ናብ ጸጋ ጸጋና በዝሓልና ኸይድ እና ዓዘዘልና ኸይድ ገጽ ኣምላኽ ምድላይን ትሕት መባልን كدلنا الله እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዝጥራሕካ ኣይኮነን ሰብ ጸጋ ጸጊቡ በጸጋ ጀርቢቡ ግና ከአጠቃቅሙ ተዘይተፈሊጡ ተዘይተረዲእዎ በፍልጠትን በጥበብን እንተ ዘይዓቢዩ ከኣ ከምቲ ዝግባእ ዘይክጥቀመሉ ክእል እሞ ኣስዕባ ቢሉ ከኣ በፍልጠት ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዳ ዕበዩ ኢሉ ከኣ ኣስዒብሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረኽ ምሳሌ 19:2 ከምዚ ኢሉና نفسي بزي فلتت مخانا صوبوق ايكونن هو اغرخا يسحت الوا ابتا انجليش من الوات انتاي لو مسيلكم
it is not good to have zeal without knowledge ኢሉ ትግሃት ብዘይ ፍልጠት ትግሃት አልዩካ ጻዓት አልዩካ ግና ብዘይ ፍልጠት እንተ ጌርካዮሲ አይተደምዕን እዩ ዝብለና ደሎሞ ኮኡ ምስትግሃት ምስትጸጋ ፍልጠት ድማ የድሊ እግዚአብሔር ይመስገን አነስ ምሕረት የዝፈቱ መስዋዕት አይኮነን ካብ ዝሐረር መስዋዕትስ ፍልጠት አምላኽ ይፈቱ ኢሉኻ አጽኒዕናሎ ነቢ ሆሴዕ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ከተገልግሎ ከተምልኾ ክትስዋዕሉ ትተግህ ትጎይን ትዳለኻ ኾንካ አምላኽ ባኽብሎሲ ከምቲ አምላኽ ዝደልዮ ጌርካ ከተቕርቦ ከድልየካዩ እግዚአብሔር ይመስገን እዚ ክትገብር ከዓ አምላኽ ዝደልዮ አምላኽ ዝፈትዎ ምፍላጥ የድልየና እግዚአብሔር ይመስገን ነዛ ኣብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ፍቅዲ 18 ዘላ ፍልጠት ትብል ክፈታትሽ እንከለኹ ገለ ኮመንት ረኺቦሞ ከም ዘለዎ ክንብበልኩም ብእንግሊሽ እዩ It means to grow in knowledge refers to an ever-increasing, intimate understanding of Jesus Christ, both knowing about Him through Scripture and knowing Him personally in relation. This involves both intellectual understanding, sound doctrine about who Jesus is, and relational intimacy. knowing Him personally as Lord and Savior ኢሉ እግዚአብሔር ይባረክ ታይዱ ለሎ ዝብዚ ፍልጠት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ተባሂሉ ዘሎሲ ንአምላኽ በመንገዲ ቃሉ ጌርካ ሽዑ ንዑ ክትፈልጦን ከለኻዩ እግዚአብሔር ይመስገን ለክዑ ጥዑይ ምርዳእ ካብ ቃል አምላኽ የረኸብካ ጥዑይ ምርዳእ ንአምላኽ ከልወካ ኣይክእልን እዩ ካብ ጫፍ ስጋብ ጫፍ ብዛዕባ አምላኽ የተጻሐፉ ሞ ብዛዕባ አምላኽ حق እንረኽበሉ ቦታ እንኮ እዚ መጽሐፍ እዚ ቅዱስ ጽሑፍ እዩ እግዚአብሔር ይመስገን አምላኽ ሐሳቡን ምኽሩን መደቡን ኣብ ቃሉ ጽሒፍልና ኣሎ ዝደልዮን ዝጸልኦን ዝፈትዎ ኩሉ ኣብ ጽሒፍልና ኣሎ ባህሪኡ ኣብ ተጻሒፍልና ኣሎ ክገብሮ ዝኽእልን ምሻሎ ዓቅሙ ኩሉ ኣብ ተገሊጽልና ኣሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ አምላኽ በመንገድ ቃሉ ሐጂ ክንፈልዮ እንታይ ይመስልኩም ምናልባት ካልኦት ሰባት ዘብርህ መንፈስ ስለዘይብሎም ሱቅ ኢሎም ከም ካሉ መጽሐፍቲ ፈልጥዎ ኾኑ ኽእል እዮም ከምኡ ፈልጡ ሰባት ሪኤለኹ ክካትዑ ፖለቲካዊ አጀንዳኦም ከተግብሩ ክብሉ ደጽንዕዎ ፈልጥ ናትካ ጸናዓ ግና ይፍለዩ ንስኻ ግና ህይወት ካብኡ ክትረክብ ኢኻ ተጽንዖ ከተጽንዖን ከለኻ ኣኒ በመንፈስ ቅዱስ ይተደሪሱሞ በመንፈስ ቅዱስ ስለዝፍታሕ ምስጢሩ መንፈስ ቅዱስ ካተዋሂብካሎ እግዚአብሔር ይመስገን ስለዚህ መንፈስ ቅዱስ አብሮሆት ክህበካ እንከሎ በመንፈስ ቅዱስ አቢሉ ዝብዝደሎ ምስጢር ክግለጸልካ እንከሎ ስኻኻ አበት ዝተገለጸልካ ቃል ብኡ ናብ አምላክ ክትቀርብን ከለኻ እቲ ቃል በእምነት ምሳኻ ሓቢሩ ይጠቅመካሞ እግዚአብሔር ይመስገን ንአምላክ ንዕኡ ንባዕሉ ኸኣ ክትፈልጦ ይኽእለካ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚህ ፍልጠት ክብልን ከለኹ እዚ ማለት ምዃኑ ክንፈልጥ ከለና እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ፍልጠት ክንዛረብን ከለና ብዙሕ ግዜ ከምዚ ይሰምዐ ዳኒ ፍልጠት ደኣ መሊኡና መንባሩን ምግባሩን ደኣ እዩ ተሳኢኑና ይሰምዐ ከምኡ ዝዓይነቱ ዘረባ ሽዑ ብዙሕ ሕቶታት ከኣመሊሱ የልዕለልካዩ እዚ ዘረባ ምናልባት ገለ ቁንጣሮ ንፈልጥ ንኸውን ኢና ዋላ እኮ አምላኽ ተፈልጡ ኣይውዳእን ወዳጄ ማዓሙቕ ሃብቲ ጥበቡን ፍልጠቱን ይልሎ ስቕልካ ገንጽል ኣቢልካ ዝብጻሕ ንእሽተይ ትንብርክኻ ኣቢልካ ጥራሕ ዝብጻሕ ኣይኮነን እግዚአብሔር ዓሚቕ እዩ ኣዝዩ ዓብ ኸኣ እዩ እግዚአብሔር ይመስገን እሞ ንፈልጥ ኢና እኳ ሕራይ ደሓን ኣይንፈልጥን ኢና ይብልን ንፈልጥ ኢና ግና ኸኣሲ ምስቲ ግዜ ዝወሰድናዮ ጎይታ ምስቲ እግዚአብሔር ዝገበረልና ሓለፋታሲ እንፈልጦ ኣዝዩ ቁንጣሮ እዩ እብል ኣለኹ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን
كمان حدا جزء كفتشن كلهو كحتتن كلهوس ودمبرك يبله نفلت دخينا نقالو خم تزقبا نفلت دخينا نأملاك خم تزقبا نفلت دخينا يحسب بحق دخي إذا نفحنا دولوس كنفحنا زبق عنا فلتت تخيلنا خوينا دينا خي أي مثلا يا بيري مسجن قاد أبن صاروا مصحف قدسنا بزعبا فلتت أو كل شنخو بقوتا أيو جالس وزله من الوقت قلت تقصيد كأساين بتي ألوت هاوي شنخ كتكسم كلون فلتت حنتي تا غربا جزيتا مهرنا هنا في دالي قتل تبليا ننجرو في دال تبهل دولوزي حقي بمن قد حقي خد قبرون تفتينكا يقتل يوزل زلمبر قال صقاه يوت يذهب اغزي ابير يمسغن يا ابير يبارك تخلاي تقاني تا اف قداماي قرنطوس معرف شو منتخب حدا سغاف كلته دلا حواريا باولوس نسب قرنطوس زبولوميو بزعبا انطاوتات تسوي غنا كلاتنا فلطت كم زلنا نفلطينا فلطت ينفح فقر غنا يحنص إلو كابزي أينا تطون بيل فلتس تاجبر ينفح أمه ينفحنا بر أتغمنانيو زبها الزربا يسمع جن أصعب بيلوس كم زيلو حدا كوا قال خمس فلت زمسلون تلو ندوس فلتو جنا كم تزقبوا غيرو أي فلتون إيو خم تزقبوا غيرو تزي فلت ودا شران حزد أنفحوه سلازسي نشتي فلتنا ننفح انت دالنا خوينا نفح مالت نعبن انت دالنا خوينا غنا نتخن فلطو زغبانا كم تزغبا كم زي فلتنا يوم مرأيا دا يومبر اتحقنيا فلطسي ايكمونيو دي ابير مسكن هاللويا اف قداماي تيموثاوس 6:3 زي فلت كم زنفح قال تقصي رخيب لخو حدا كوا خالو مهرون تمهره بتطعي قال غويتانا يسوع كريستوس بتاملخو زلوو مهرو انت زي تتحزي نسو بختعن بزبقاس زربان حميم ينبر حنتو كوا زي فلت نفحيلو لكاسي حنت زي فلت يزنفح ويكا كم تزقبا غيرو زي فلت قرب زفلت ايو زنفح امو اغزيابير كابزي حلونا تزخبر ነገር ጋ አምላክ ንዑብያት ወይ ድማ ንፉሓት ታይገብሮም ይማዓቶም ንሕና ግና እግዚአብሔር ይመስገን ኣብ ትሕቲ ታ ስልጥንቲ ኢሉሲ ትሕት ምባል ዳ ይሕሸና እግዚአብሔር ይባረክ ሰብ ቆሮንቶስ ሽግሮም እንታይ ነይሩ መሲልኩም ጸጋዳ ውሕድዎም ዲዩ ምን እባይሎም ግን ከኣ ቆልዑ ነይሮም በፍልጠት ቆልዑ ነይሮም سجاويان تباهيلهم قلعوا خاتباهيلهم معرف 12 بزعبا وهبتات منفس قدوس بزعباتهم تصقا خزاره من كله بزعبا وهبتات منفس قدوس غنا بزي فلطت كتكونوا ايفوتوني الوم እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጸጋ ይጎደለናን ንጸጋ አምላክ ከመገርና ንጥቀመሉ ግና ስሒትና ለናሞ አቱ محዋቴ አነን ንስኹመን بزعباتي وهبتات منفس قدوس بزي فلطت كنكون صبق ايكونن እግዚአብሔር ይባረክ كمي غيرنا نتقملهم كنفلط مستوعلن مفلطن كدلنايو እግዚአብሔር ይባረክ ስለዚህ እግዚአብሔር ይመስገን نفلط እንዳመሰለና አዚው ውሑድ ይፍልጠትናሞ ገና ሸውሃትና ሲከፈት ዳ ንዕንደው ነግሮኩም ንእሽተይ ተሓቲትና ደኮናን ከም ትኩል ግዜ መድረኽ ዝበሃል ኩሪ ንብል ፍልጠት ስለዝወሓደናዩ ካላ ይኮናን ለዚሲ ሓደራ ፍልጠት ይነፍሕዩ እናበልና ንርእስና ካብ ፍልጠት ኣምላኽ ነፃ አይንግበራ حدرا እግዚአብሔር ይመስገን አንበር ፍልጠሲ የናግፍ ዳ ፍልጠሲ ህይወት ዳ ይህብ አንበር አይነፍሕኒው እግዚአብሔር ይመስገን ዮሐንስ 8:32 نحقي تفلطوا
اتحق دما حرا كتوصاكم يا إلو مثالي خمو صادقان غنا سالا فلطت يناغفو إلو الله እግዚአብሔር ይባረክ أرغت فلط طعمي ቋንቋ ክትፈልጥ እኳ ጥዑም የሐሚኻ ለለም ደለው ይዋገይል ካዲም ደለው እኳ ትፈልጥ ስለዚህ ፍልጠት ቃሉ ፍልጠት አምላኽ ጽቡቕ እዩ ህይወት ይህብዩ ዮሐንስ ኢየሱስ ክርስቶስ ዝጸለየው ጸሎት ክስንድ እንከሎ ከምዚሉ አምላኽ ሐቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝላእካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለዓለም ህይወት እዚ አያይሉ እግዚአብሔር ይመስገን አምላኽ ንሱ በይኑ ምዃኑ ነወዱ ኢየሱስ ክርስቶስ ከ እግዚአብሔር ከም ዝላእኾ መፍላጥ ናይ ዘለዓለም ህይወት የውህብ أمبر كتنفح أيجبرن يو يناقف نازل عالم هوات كتركب يجبر فلتت أجزاء بير زتمس جناه يخون كتجبرن كتبرت عنك أي خلك فسريع عن تويز تقصات تقصي تنا أملاغ زفلت هزبسي كجبرن كبرت عني لله كنجبر كندمع كنصفح زي أبير بارخ نزل زد الله هزبي كنورسو مركونا خنجورن تلا أدلينا سيك زي أبير مسكن فلتت أملاك كن عتقد للنايو أجزي أبير زوجته مسكنة يخون حسب إن كلخو مفلات زي كونه زنفح زي مفلات أم فنت رايته إسياس حموش 10:3 بيبه سلازون هزبي سان فلتت تماريخو هزبي فلتت انت دا أقول يلوه فلتت انت دا أبيو يمارخ كبراتهم بتميت يموتوا سبهم دما بسمي ينقصوا الله يلو كبيديو كابزي سورو نزب أملاخ أقد يمون تايلون يرمسلكم كاب حدث كاب سلسته معرف حدا بعراي نوان أوفلت أدقى المحجي لي الله نوان أكوات زي على ليسي أتي كشنا ناي بعرايجن فلتأيو زي أبير مسجن مبلعي مال وانو يفلطه دلي خاتس إن جاي يفتخر بوتاس أب أخير كاي تسؤنوني خامالتي أفتحت بالعدل نتا حزبي جنا قال يفلطني لوام إسياس نصحف الله مسبات سلازي كم زي سلازو خانو أمود داتا حزب أملاخ سأن فلتت انتهى كوينو تماريخو يا أبير بارخ سلازي حزب أملاخ فلتت كعتا بسقا خدلدل يدليو እግዚአብሔር ይመስገን ከም ዝኻህ ገብር ፈቲነ ታሪኽ ህዝብና ታሪኽ አፍሪካውን እንተዳሪ ኢናሲ ቀንዲ ማሕለኻ ዝኾኖ ወይ ድማ እቶም ጻዓዱ ዝተጠቀመሉ ቀንዲ መሳርሒ ድንቁርና ኮይኑ ረኺበዮ ታሪኽ ህዝብ ኤርትራ ክንመሃር ከለና ትዝክርዎ ይኹም طليان نخند زعمت جزئيو جناح أس نحدا سبوكا أكاديمي أي مهرن إنجليز نخند زعمت جزئيو جناح أس كبروا وعي كيف لخن حلف أي فقدان أبوتاتنا نبى حقوتاتنا نكعلولنا خلو أبجراج مسؤول تسرح أنت اللي خاخونكا ألف عصان حكا خبي تسرح نعتشكم نعورج قبل كاس أنيحو أتقول في زخونات فلتت تدلياجنا فليتو ديد ليوس كيد بين ساقفتم سيلو لأخهم كيريو خيفلتو سلازي جزاءتس ندم قرنا خم مسارحة تقيمهم اليوم تزجرم الصوم سكدو أفريقيان حجرات ناس النت مسوس آخاء وتوم نعوم زتوكو مرحتي حواتهم كجفعو نحواتهم أفتحتيهم كجزء مسدلا يوقع تتقاموا لقن انت الآن يروحينو زي دنكورنا فتصوم فلتات نزل لوان ومهور سبز تسأل سرعة إننا تخلو باريا جيرومون نبي روميوم أسي تاريخ حزب أفريقيا من قصي أفريقيا أنت لا أسمعهم ترغبوا تخليهم تحكي مالتهم مهور يسألوا بيت مرتيع عنه سب كيف اللت أمه كم زي يكون نزبل أتحقي متان كيبلو كم جيرو هيمانو تاويان مرحتون كأوم زي سنفو كم أجيرهم يوم
መቸም ከም ዝተባሃልኩም ትኾን ይኹም ቅድሚ ሕጂ ኣይትመራምሩ ዝብል ኣይ ቃል ኣምላኽሲ ለይትን መዓልትን መራምርዎ ባብል እዛ ጸላም መጽሓፍ ከይተንብብዋ እሳን ተንቢብኩማ ጴንጤ ክትኮኑ ይኹም ተባሂልኩም ዶ ከይትፈልጡ እሞ ንዕባ ኣበይ ክስቶ ከምዚ ደይኮነን ዝብል ዘሎ ቃል ኣምላኽ ዋዞም ጴንጤ ሓቆም ደይኮኑን ከምዚ ድብል ዘሎ ከይብሉ መታን ከይፈልጡ እሞ ሓራ ከይወፁ ንዘለዓለም ባሮት ገይሮም ክገዝእዎም መታን ካብ ፍልጠት ከርሕቕዎም ከለዉ ንርኢ እግዚአብሔር ግና ስለ ዘይጨንቆሲ እንተ ሕሾኽ ኢልና እንተ ከይፈተና ዓዊሉ ስምዒና ወንጌል ሰሚዕና ናብ ምድሓን መፂና ኣለና ፍልጠት ሓቂ ረኺብና ኣለና እግዚአብሔር ስሙ ይባረኽ ሃሌሉያ ሓቂ ፈሊጥናሲ ሓራ ወፂና እቲ ሓቂ ተረዲኡናሲ እሽን አሜንን ምስበልናዮ ህይወት ረኺብና እግዚአብሔር ይኽበር እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሓደራ መቸም ቤተ ክርስቲያን መከራ ብዙሕ እዩ ካብኡ ኣምሊጣን ሞሊቓን ከተብቅዕ ሰይጣን ንፍልጠት ዝቃወሙ ንፍልጠት ዝጠውዩ أما أخلاق أسدديو كم تعنتوي زنببنايوم حسوت ممهرانن حسوت نبياتن انت يقبريو يلقيو سلازي نتحقي يتقويو نتحقي كدفنو يفتن سلازي እግዚአብሔር ይመስገን ከምዚ ሓደ ጊዜ ዘረባ ሰሚዕ ኣለኹ ብዙሕ መንባብ እኮ ያድልንዩ ብዙሕ መምርማር እኮ ያድልንዩ ገለ 10 ጥቅስለዋ ኣብ ሮሜ ኣብ ኤፌሶን ገላትያ ሰንተ ፈሊጥካ አኽለካዩ አይፋሉ ካብ ጫፍ ንጫፍ ባመፍላጡ የድለካ እግዚአብሔር ይመስገን ሙሉ ሐሳብ አምላኽ ሙሉ ምኽር አምላኽ ምርዳእ ባየድለካ እግዚአብሔር ዝደልዮን ዝፈትዎን ዝጾልኦን زيفلون فريق مفلات بايد لك بهوت كان بقلقلوت كان كتخبرس مفلات بايد لك እግዚአብሔር ይመስገን በዘን 10 ጥቅሲ ከይተዕሸው ከይተደረቱ አንጉዑር ኸብዎ እግዚአብሔር ይመስገን አው ህይወት ክትረኽቡ ይኹም አው ነፍስኹም ክትደልደል ከም በሰብሒ አንጉዕ ክትጸግብ ክትሪእዋ ይኹም እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሲ ዋ ፍላዳ ክንደይ እኳ ጽቡ ናይኮካ ኢንግሪዲየንት ስጋብ ሕጂ ድፈልጣ ሰብ የለን ኢሎማ እንተ ፈልጥካ ያ ክትጫረተው ሚኻ ስለዚህ ነዛ ፍልጠት እዚ አንበይነው ገሮማ ሓቢኦም አለ ሰብ ነቲ ሒዝዎ ዘሎ ረብሓ ዝረኽበሉ ነገር ሞኖፖላይዝ ክገብሮ እንተ ደልዩ ፍልጠቱ ሼር አይገብርን እዩ ዓላማው ምኽሪዩ ንሕና ግና እግዚአብሔር ይመስገን ተሓደ ነተሓደ ምኽሪ አምላኽ ሐሳብ አምላኽ ፍልጠት አምላኽ ሼር ገብሮ እግዚአብሔር ተመስገን ይሁን ዝገርመኩም ሰይጣን ከአ ተቀዳመይቲ ሰብና መድሓን ከመጽ ዝጥቀመላ ነገር ተላላ ኮይና ድንቁርና ወይ ድማ ዘይምፍላጣ እቲ ብርሃን ወንጌል ናይ ክብሪ ክርስቶስ ንሱኻ ምስለ አምላኽ ምእንቲ ከብርሃሎምሲ አምላኽ ዛ ዓለም እዚኣ ንሓሳበቶም ዘይኣምኑ ኣዕሮ ፍልጠት ከሊእዎ ከም ዘይፈልጡ كم زي ردوا جروا تزفلتوا كم زي مزعنايو أما مزو وزي أبير مسكين سلازي زي ما فلاتسي أب عرت ينبر زي ما فلات أبدون قرنا ينبر زي ما فلات باريا خلوت كتكون يجبر أجزي أبير يبارخ أمبر كنوع فلتت أملاخن كنوع فلتت كالونسي زي أبير مسكين هوت يذهب ناب هوت كأيو زمرح እግዚአብሔር ይመስገን ስለዚህ بتصقان عبه كأو زي سنف كأ بفلتت كالأملاخ بفلتت أملاخ نعبه እግዚአብሔር ይመስገን أما كحتت ده نقال أملاخ سي نفلت أدو وي كنتي نفلت نخون نا أملاخ كي نفلت أدو بحكي እግዚአብሔር أزي قدوس مخانو نفلت أدو أموز انت دا نفلت كوي ناسي سلمنتاي اتي قدوس بيت مقدسو
كركز كله سوق النبل እግዚአብሔር ቅዱስ መሆኑ ንፈልጥ እንዲና እሞ እንታይ ዳ ከም ትጽዋዓና ቅዱስ ዝኾነ ንሕና ኸ ብኹሉ ንብረትና ዳ ብቅድስና ዘይንመላለስ እግዚአብሔር ዓብይ ወምሽ እግዚአብሔር ኩሉ ዝኽእል ኤልሻዳይ ምሽ እሞ እንታይ ዳኣኒ ንሱ ምንም ከም ዘይክእል ዘይንወከሎ እሞ ስለምንታይ ዳ ንሕና ንጭነቅ ስለምንታይ ዳ ጾርና ናኡ ድርቢ ያብልናሲ عرف دينبل እግዚአብሔር ይመስገን ምናልባት ደሓን ንፈልጦን ኾውን በገላሸነኹ ፍቅር መኻኑ ተሰቢኽና ይንፈልጦ እግዚአብሔር ፍቅር ይኸደግሞ እግዚአብሔር ይመስገን ከፍቅር ኮሎ ምንም ምክንያት አይደልን እዩ ከባዶ ተበጊሱ በዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኾነት የፍቅር እግዚአብሔር ይመስገን አቦናኽ አዩ እግዚአብሔር ይባረኽ ከምቲ ደቀይ ንዓይ ዝፈልጡኒ ከምኡ ኸኣ እግዚአብሔር ክንፈልጦን ክንጠብቆን ይደሊ እግዚአብሔር ክንወከሎ ኸኣ ይደሊ ጎይታ እዚኣ ደሌ ኸኣ ክንብሎ ይደሊ እግዚአብሔር ይመስገን ብሓቂ ፈሊጥናዮ እንትደኣሊና እግዚአብሔር ይመስገን ከሰክፈኒ ሓደ ግዜ ንኣምላኽ ብገለሸነኹ ጥራሕ ንመሃሮ ብገለሸነኹ ኸኣ ጥራሕ ንፈልጦ ፍቅር مخانون فلت قدوس مخانون فلت عبن سلطونن مخانون فلت لوهن محرتኛን مخانون فلت حياواي غوسانا مخانون فلت يس ግን ከአፍርሐኒ ከም ስቁሉ ሓደ ወድ ገዛውትና ኸይን ሪኦ ኸይን ደፍሮ ኸኣ ይፍርሐኒ እግዚአብሔር ይመስገን በኹሉ ሸነኽ በኹሉ አንፈት በኹሉ ባህሪኡ ንአምላኽ ክንፈልጦ ከድለናዩ እግዚአብሔር ይመስገን أنا قديلنا خوينوس سمعني فقروس تردينا خوونيو محرتون لوهاتون تردينا خوونيو جناح أسي قويتان أملاخ مخانوس زنقعنا يا خوينوس سمعني وعندنا نقولكم جابير دنيا يكونن دولا منيو فرادي يكونن دولا منيو فراد بدأ كفردهم كلوس نزي مدراوي دنياس أنت قبوه يبكا أنتس سب سلازخانة عقم درس سلازخانة مفلاطو سئنو نتحكي كأنان فرد خفرد خل እግዚአብሔር ግና حساب لبي فلت كأوز خوال يلن كأوز شفن يلن أبيت بحبو زجبر كايو بحساب كاز جبر كايو بين خاز حم كايو كله يفلت እግዚአብሔር زوج تمسكنا يخون كفرد كله خا أبكر ميوز خوال نجار يلن صادق فرادي قنوع فرادي إذا سأليم استخدنا يسب أي ود غزاوتنا كمان نفرحو افتي ادانيا مخانو እንዳፈለጥና زكو فخلاي دانيايو እንዳበልና እኮ ነኽብሮ ንፈርحو እግዚአብሔር ግን እግዚአብሔር ይመስገን ከይትዘንጉዑ አቀዲመ ይለለኹ ንሱ ምሕረተኛዩ ንሱ ፍቅሪዩ እግዚአብሔር ይመስገን ግና ኻሲ ንሱ ጻድቅ ፈራዲዩ በደለን ኃጢአትን አው አይክወልንዩ እግዚአብሔር ይመስገን እሞ እግዚአብሔር ሲ ጎይታዩ እግዚአብሔር ሲ አምላኽዩ ተደጋጊማ ትጥቀሰልኩም ዘላ ተቅሲ ደጊመ አናውን ከተቅሳይ መልኪያስ 1:6 ንአኻትኩም ሰማይ ትንዕቁ በምንታይ ስምካና አቅናዮ ትብሉ ካህናት እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብለኩም አሎ ወሉድ ንወላዲኡ ባሪያ ኻን ጎይታው ይخبር እምባርሲ ወሉድ ንወላዲኡ ባሪያ ኻን ጎይታው ይخبር እምባርሲ زنت دا ترديونا زنت دا فليتنا أبون تخوينه كبرتي أبيلو غويتان تخوينه مفرحي أبيلو إلونا لومو أملاخ غويتام خانون فلت انت دا خوينا أبون تدا إلنا يو نخبرو نفرحيو يا أبيري مسجد إلى فلتني جناخه نتتقاخد اللسي أتا نجزي أبيه سيد فلت أدي خابلو تفلت أدي خا تفلت أنت داخون كخا أبوي مخبرو قويتاي مو فرحيو أجزي أبيه مسجن فلتت كالأملاخن فلا لخا خسع زير رأي أزيو طبق ركبان لو مو نقال أملاك نفلت أودو يا بيري مسجن
كم تحتته مدحان انتي مالتيو صدقي انتي مالتيو سبع عقمي يملس كن صبوق وانجيل كتنقر إلكا ناب قربيتكا زور مسبلكا وانجيل كتنقر إلكا دق مسوس أخا كتصدق كتدحن سي فقويتا يسوس كريستوس أمن مسبلكا يو حدا تحتيلوس حوي مدحان انتايو صدق خنتايو الكان تحتتكاس انت حتتكاس ملس خنتا يكون خون قوم إلى مسحاتتكو و مدحان دا قوتا مقبل نو تمنقدي نسو مدحان تاي مالتيو صدقي مسرتاو نجر حكي مش زي خيفلتنا هنا حدا غزي نوفر مو حدا راح واته كنعطق كدلنايو እግዚአብሔር ይመስገን ይሁን ስለዚህ نقال أملاخ نفلتو محبر قدي أجيرانا مصحف قدسنا تقصي كنزنا علو تباهيلو مدف تسريع اللوك زي أبيري مسجد باي جواي أنا قرم زبلنا نقدر ندر الله خينو سب سلامتين وهم سيل أي متسيني شجر مني تخيلك فرق ساعات سلخا نبقى الأملاخ تخدلو بتاعي جزيها وست ديت قبرلو بتاع سلازي جزي أبيري مسجد محاولت تقبران لامون إحنا قنا كنتج كدلنا يو نقال أملاك نفلتو بسبب أملاك ناسي نحنا إن نبرو نسباتك إن نبرو كلونا بجزي أبير زت مسكن يكون حزني ده أنا قال أملاك نفلتو لنا خين ناسي دكنا خند جزي challenge جيرو من الله دكنا خند جزي أبيت حاجته من الله أمو ملسنا اللوم دو أمو عجيبهم دو دوس نو دحان هم سيل تقصكم دو هذي نعوت كتصوع عليكم إيه نسلي كتصوع عليكم إيه هم سيل اللي داري كتصوع عليكم إيه دويلنا ويسبع لنا ملسنا اللوم هذا حوي خمس بلاني كتصالي كتصنع عندي دريو جاكي أنت بلومو تاني نعي ترى حيكونن ولدو النار أخوي زدالو بلاني ولدو النار أخوي دمهر ولدو النار أخوي دتصنع نمصحفي بلاني اجزي أبيري مسكن ندكنا نترف اللوم نحد قول لهم فلتأتسي اللون نادو حكي خلنا نقولكم منه كحتو كوما عتيهم دكنا بس حكيهم زحتو نملس اللوم دو سخاد دي ملس كاللوم أبدك خادق ملس اللوم سلازي بك أنا دك أنا خلنا بالواقع نقفل كوفلنا نمحل حجي خمسي كون زبل دلخو يتأكمين السوق أوراقن أبيتك أبحل فينيخا برك خيلك زستمر تصبغ منفس أما أخل كالو زستمر تصبغ منفس أول بخالو أما برك خيلك قويتها مهارن نبلو أفكر ما أملاك نقولكم زدن نق مجلس كتر خويهم أجزي أبيري مسكن وده مزمور تمهار تصبغ كرم أقل قلت شو ولا جيب صح تصبغ يحق زكايو لعلو خلو جنا أجزي أبيري مسكن برك خيلك واقع خيلك أبيتك نمسحف قدسك أصنع أيو نأملاك أبقى له خطر خويها أجزي أبيري مسكن يا هذا جزء فلتتنا سون كوفيو مالتي مدياب طرح زفلت أبراري ديو مورات زي فلتو متوايت زي فلتو سلازي قاليو فلتتنا مدياب طرحيو سلازي أبايتا لوط زي متسخين نرخبه سلازي خاب شاف نصنع عيون مصحف قدسنا مدياب كنقرنايو مبرار كنقرنايو معلاب كأخ نقرنايو أجزي أبير استمسجن يكون سلازي دقيمة نمصحف قدسنا نصنع عيو نقال أملاك نفلطه زتصحفوا له علامة لو أجزي أبير مسجن ندكسات نمقنع نمقداف كتقمنا يتصحفوا كتقمنا الناس اللي زخنا ننببه بو أميننا نزل عالم هوت كنركب تصحف لنا نزل عالم هوت كم زلاتنا متان كنفلت تصحف لنا فرد أملاك أو أم زوارد سبات تاريخهم تصحف لنا كأم كنمهار نملبمن نمهرنا نخون تصحف لنا جزء أبيري مسكن سلازي أخول نمحبراونا برانا نسوي أي سبيتي ناس رحين سرحتنيا نبون ولدن أرين خلو زخون تصحف لنا لو تقدس صحف جزء أبيري مسكن
እግዚአብሔር ይባረክ ስለዚህ ተሓቲትና እንመልሶ መታን ክህልወናሲ ንኣምላኽ ቅድም ብልብና ንቀድሶ ብዛዕባታ ኣባና ዘላ ተስፋ ምኽንያታን ዝሓተና ዘበለ መላሽ ንምሃብሲ እተዳለና ክንከውን ከኣ ከድልናይ ቅድም ንኣምላኽ ኣብ ልብና ንቀድሶ ብድሕሪኡ ከኣሲ ኣቤሎ ምጽኣት ትብሎ ኣቤሎ ምጽኣት ልቃስ ኖ ከምዝን ክትብል ክትክእል መታን እግዚአብሔር ይመስገን ግደፍዎ ሓደ ሞርሞን መጺው ግደፍዎ ሓደ ጀሆባ መጺው ሓደ ሙስሊም መጺው ኣብ ሓደ ዲኖሚኔሽን ከለና ደቅና ሓቲቶምና ክንምልስ እንድሕር ዘይንኽእል ኮይናስ ነዚኦም ዳ እንታ ክንገብሮም ኢና እሞ ስለዚ እግዚአብሔር ይባረክ ንመጽሓፍ ቅዱስና ከነጽንዖ ከድለና እዩ እግዚአብሔር ይመስገን ከም ብዙሕ ግዚኡስ ተማሃሮ ምዃን ሓሊፉ መምሃራን ክንከውን እዩ ዝግባአና እግዚአብሔር ዝተመስገን ይኹን እዝራ ከምዚ ገይሩ ሕጊ እግዚአብሔር ንምምርማር ብድሕሪኡ ንምግባር ብድሕሪኡ ስርዓትን ፍርድን ኣብ ማእኸል ህዝቡ ክምህር ልቡ ኣዳልዩ بشم يسوع كريستوس لبهم نزع يوزي نزع حق زي زتدالة ويخون እግዚአብሔር ይባረክ بتي نمرمان تر أجمرنا إياسو حدا شمونته نتياو تصحفه متان تتنقق خدقبروس نزي مصحف حق زي ليتن معلتنا استنتو النمبر كاب أفكا أي تفليو شعو دس دولا حسابات الله شعو من قد دخا خطقنع شعو دماغ سلتكايو صنع تبعيلو دي أزوز كوخان እግዚአብሔር أملاكا أبت خد زبلا خلو مساقايو أمو يتفرح اتشبري له እግዚአብሔር يمسكن متان تتنقق خدقبروس نزي مصحف حق زي ليتن معلتن استنتنو حزب أملاك እግዚአብሔር يمسكن قد مخلو كتقبرو متان كتنبرو متان بأمنة مساخ حبيرون هوتك خلوطا متان نأملاخ متان كي تبدل نقال كابل بغا كتعقرو متان እግዚአብሔር يمسكن እግዚአብሔር يخبر تانا تيموثاوس كبلا تاني أملاخ سب مسنا قبر زبالة فتسيم تدالي وفتسوم أنت خاونسي منفس أملاخ زنفوسه زبالة صحف نتمرتي نتكسات نمقنع نتصدق إذا خاون مقدابي تكمي ما نمببو እግዚአብሔር يمسكن نمببو راح يكونن كم سبيريا نمرا مرو هذا جزء أمين أبزي بحلو أمين كنبل كرئن كله خوجي فلتت وحيدنا لايك هذا وهابون لايك نهب سلزين فلت سلزي حضرة እግዚአብሔር يمسكن دقنا أب كبابينا زلوا سب كبانا قال نجار كمهار قال نجار كوسد كنت أقوم متان كنكسي درسنا ولدنا نرانا ندالوا እግዚአብሔር يمسكن كانت مخنا أي كاتعني بطرس إلونا الله نسخاتكم قدوس حزبي طريت أملاخ نعم منقص خنات إخوم إلونا الله እግዚአብሔር يمسكن كنت جعته كهناتنا كهن كقلقل انت دا خوينو كهن كعرق انت دا خوينو سي فلتت كعتق خل الله بزعبا زي تفلطو مو تالكا كتزارف سلازي እግዚአብሔር يمسكن كم كهنات حدش كيدان እግዚአብሔር መንገድ بوغن ጸጋ خالت ገይርና الله نحنا خا فلتت كنعتق امو እግዚአብሔር يمسكن كم املاخ كهنات املاخ صبو ገይርና خنفلطو بزعبا املاخ كا صبو ገይርና خنمهر كنكእል املاخ كا قبلنا نقدسنا يو زعب املاخ كننجر كلنا يو እግዚአብሔር يمسكن كهنات فلطت انت دا ابيهم بلكيدان تصحفنا خمزلو كهنات كيتخونني ابخو خايلولو 4-6 حزبي سان فلطت يطفئ فلطت سلاز ابيخا انا دما كهن كيتخونني كابيكاي حق املاخ سلازرسعها انا خان دقخا كرسوعمي داسواي ولدو نار انا خندالو زلنا እግዚአብሔር ዝርسعم ولدو قدمنا خيصنحو كيهلو እግዚአብሔር يمسكن فلطت سلاز ابخا كهن كيتخونني كابيكاي للومو እግዚአብሔር يمسكن بخهنتنا خنقصل كهنات كوينا خنبر كهنات كويناون كهنت نابولدو خنسغرو خنكل فلطت يدلنا እግዚአብሔር يمسكن
كاب تمرتي حسوت كنحلو فلطت يدلنا فلطت ود أملاخ فلطت قالو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኤፌሶን 4 ካብ 14 እስከ 15 ብዛዕባቶም ሃበ ተባሂሉ ተጻሕፈ መስተዛረበ እግዚአብሔር ይመስገን دهر حجي كابت بمتباس سبن بمفحص حتتن ناي تمرت تنكر نيو نجو الندفاء النخف كبن كل عمتان كين خونسي بفقري نحق الناس عبنا نابترس زخانة كريستوس تاين قبريلو نعبه إلو أجزي أبير زوت مسجنه يخون بس أجا بفلتت معباي مدلدان يدلنا نيو نجو الندفاء كين خون كم زمسبولنا خمو كم تمسبولنا كمو خينبل زربا خين دقاقم سيكزي أبير مسجن دو كنبل ستاند خلونا متان ففلتت حكي نعبه أجزي أبير يمسجن نتوم زي إزازو من أرجنا كبسف جزرة زخانو تزارف تحتو طون مسحتن رخص ربح من تخرج خبيلهم زي جباء زمهرو أمون بزلوا أبايت زجلابتو معباس أفهم قبو إيو إلو لما مجم زي فلتت معباس أف أي كأنيو سلازيك زي أبيري مسجن حزبنا خن بجو نرسنا كمهرو حصوت كتبالها متانسي فلتت كنسنق يدلنا أجزي أبير يبارخ أبيري مسجن أمو بتصقاخ عبي تحت مبال بتصقاخ عبي بتبعتنا صفان تصقو مقرب أدلني بفلتت كعبخي انتا يدلني انتا دايلنا اجزي أبيري مسجن واقا مغفال أدلنا اجزي محابي أدلنا نأملاخ نفلتو كن فلتو دما نسعبو إلو الله اجزي أبيري مسجن سوشال ميديا أكاونتنا رأيوه فولو تبلوون تايو فولو لايك تبومو كل جزء notification النامس awares جبركم انتاي كي تردأنا فلو نجبرهم علينا نعوم كن مسلقة نزعر علينا انت بوحد انت بوزحقة نعوم ممسالنا ايترفني سلازي نأملاخ نفلطو كن فلطو نسعبو أب زمانه يسوس كريستوس بمدري بسقاب زمدرزي ملالة سلو أبز نبره ضد حريق وقت كيلك قاليو حجقنا خيري أمو بخمي يسعبه قد حكي أفتك زيوتون انت خنوكو حباشا دليوب زسعبواني روميوم تأمرت انت أمراتنا عسازو والعو يسعبوني روميوم قنا خا يسوس كله فلس لازم نبرسي كبيد نجاركم هرمس جمرة قال ما كره خمس الله خنا هرمس جمرة ندحري تعبيلهم وتومنا أملاخ نود أملاخ بزلكع بس قبل زفلت وجنا نسخاتكم كقد كودو تدليل خمس بلامسي قويتا نسخاس نازل العالم يودك على اللوكا كابا خمونا بيكن كيد إلى ما وجزي أبيهر مسجن أبي مستر دم ما تزاريبه جزي أبيهر بارخ سلازي نأملاخ نفلتو كنفلتو نسعبو إذا مالتك أجزي أبيهر مسجن بقالو بتصالات قصو ندله مسؤول جزي نفسد أبكال إنه وعالكان عيف اللدني مسؤول أبحلفني بزوعال كلو متأنجنا نعم لاك تفلت إخا بزفلت كيومة أنك تجبرن كتبرتعني إخا بزفلت كيومة أنك تفرح إخا بزفلت كيومة أن تحت كتبر إخا بقومة أنك أجزي أبير كخبرك كايو بقومة أن دماغ زي أبير كتكمل كايو بقومة أن دماغ زي أبير نول روز خون عيو عيخا كتحلف إخا أجزي أبير بارخ أولوس كم حاوب يدرس كم جاهلو معيد الله قولوسي حدا عسرته بس الناي كبر زبالة خلو فرنا فريخمن بفلتت أملاخ النعاب يخمن بخلون إجزابير به كتبلو نعو بقعتكم كون كتب ملالسو نتصلي علونا إلمو إجزابير سمسجن يخون بس الناي كبر زبالة خلو فريم فراي يخون لكم بفلتت أملاخ النعابهم بخلون إجزابير به كتبلو نعو بقعتكم من مللاس يخون لكم إجزابير سمسجن يخون نأملاخ كن فلتو نفلتو كن فلتو نسعبو إجزابير مسجن إجزابير أزحو يبارككم دقيمة جنا بسجان بفلتت قوتانان مدحنينان يسوع كريستوس دا حبيرنا نعبه إجزابير أزحو يبارككم